Okay. xayaanadii oo laisla fahmay qabiilooyinka ku taajiray mawluudka rasuulkeena calayhi salaatu wasalaam, qabiilooyinka ku noqday milyaneerada waxaa loo yaqaana mawluudka rasuulkeena calayhi salaatu wasalaam, iyo qaraabashadii iyo khiyaanadii oo dhammaan beelaha soomaaliyeed ay isla fahmeen, beesha mareexaan oo ahayd beelaha ugu badan ee laga dhici jiray xoolaha oo waagu u baryay kadib markay arkeen kuwa kaabalaadara ah oo ku qaraaban jiray mawliidka rasuulkeenii calayhi salaatu wasalaam. Rasuulkeenna calayhi salaatu wasalaam jacaylkiisa allah ayaana faray, allah ayaa nagu waajibiyey inaynu jeclaano allah subxaanahu watacaala, inaynu jeclaano rasuulkiisa calayhi salaatu wasalaam, kana jeclaano wax kastaa sida aabe, hooyo, caruur iyo xaasba iyo waxa koonka joogaba. khayru khalqillaahi muxamed salawaatullaahi wasalaamu calayhi ma ahan in layin raago si sambal qabta ama la niikiyo wala saqal la ciyaaro dhaarisku uu ka dhaco adar, taasi maaha jacaylkii rasuulkeenna calayhi salaatu wasalaam. Inta dadka muslimiinta ah xoolahooda la xalaalaysto ama malaayiin doolarka maraykanka laga dhaco, taasina ma ahan jacayl rasuulkeenna calayhi salaatu wasalaam. jacaylka rasuulkeennu calayhi salaatu wasalaam waxaa weeyaan in la rumeeyo allah subxaanahu watacaala, in la jeclaado wax kasta oo uu jeclaa rasuulkeennu calayhi salaatu wasalaam, in la jeclaado wax kasta oo uu jeclaa iyo cid kasta oo uu jeclaa rasuulkeennu calayhi salaatu wasalaam, in dariiqiisa iyo sunnadiisa la qaato calayhi salaatu wasalaam, lagana dheeraado wax kasta oo khuraafaad, shirki, bidca ah ama ka fog diintii uu ilaahay subxaana watacaala loo waxyooday oo ilaahay xaggiisa uu naga soo gaarsiiyey. haddaba maaha mowqifkeenna aynu ka hadlayna maanta mawliidku ma sunnaa mise waa bidco, inkastoo ay insha allahu tacaala aan caddayn doono waxa uu yahay mawliidku, laakiin waxa weeyaan ummadda soomaaliyeed oo fahantay qabiilooyinka xaaraanta ku shaqaysta iyo beenta oo ummaddii soomaali ay fahmeen. qabiilooyinka ku taajiray waxaa loo yaqaano mawliidka rasuulkeenna calayhi salaatu wasalaam. qabiilooyinka la dhici jiray waxaa ka mid a beesha mareexaan oo iminka waagii u baryay kadib markii ay fahmeen in tobanaan sano iyo labaatan sano iyo boqolaar sano laga aruursan jiray malaayiin doolarka maraykanka, geel, ari, loo, ido, baraar iyo weliba haddii laa kuidma cunto, cabitaan iyo weliba lacag doolarka iyo shilinkaba. huwaadaas iyo khuraafaadkaas ayaa hadda soo gabauday akhyaarta sharafta lehay. haddaba ninkii gabiyey ama islaantii gabayday oo jacaylka ka sheegaysa waxay tidhi law kaana xubuka saadiqan la atactahu in almuxiba liman yuxibu mutiicu. islaan yahay jacaylka adi hayso hadduu run yahay waad yadeeci lahayd, maxaa yeelay qofka wax jecel kuu jecel yahay wuu hogaansamaa wuuna adeecaa. haddaad i tiraahdo i love you waxaa lagaaga baahanyahay inaan markaan ku dhaho heblaayo fariiso aad fariisod, istaagaad istaagdid, halkaa ha aadin inaad u aadin, halkaa ha u dhaqaaqin, xijaabka xiro, salaada tuko, hay khayaanin, yah hay khayaanin, boyfriend kuguma arki karo, yah taxi messaging iyo meelahaad ku jirta ka soo bax luqluuqyada. low kaana xubuka saadiqan la atactahu, haddii jacaylkaagu run uu yahay waad adeeci lahayd, islaan yahay, duq yahay, gabar yahay, ama bikrow ama garobaw. ina almuxiba liman yuxibu mutiicu, kan wax jecel ku jecel yahay wuu adeecaa, marka waa ku jeclahay kumana hogaansamayo huhaa iga dheh, waa ku jeclahay kumana maqlayo afka baarkiisa iga dheh,
waku jeclahay kumana yeelayo been iyo barar fiiga dhe ya waku jeclahay sirtaadana ma qarinaya been iga dhe waku jeclahay buuryadaadana waa ka sheekeyn been iga dhe adigu gabdhuhu waa hooyo waa ayeeyo waa eeddo waa xaas waa inan uma jawaabo uma jawaabo ma jawaabo qorahaygan aniga islaan ka warhaysan ma jirto hadduu bir yahay iyo hadduu jilicsan yahay islaanta ka sheekeynay maysan arag marka waxaa leeyahay dambaabin islaan yahay anuguna islaamaha xishood iyo xurmaan u haya isku faacda manihin umana jawaabo wa jawaab islaama haddii ilaahay ku idmaayo islaamaha uma jawaabo qorahaygan haddaan dhaho ilaahu bir iga dhig haddana dhaho ilaahu bir iyo dhagax iga dhig rabbiyow bir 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 iyo dhagax iga dhig haddaan leeya ma yaa waxu dhibaadaan war ilaahay ayaa yaqaana qabyaaladii qurmuurayd iyo hadda aniga layla soo qabyaaladooda ila soo baad rabtaa inaan galo iyo saliid saytuun iyo sa iyo ga inaan ka sheekeeyo ka sheekeyn maayo haddaan dhaho ilaahu bir iga dhig yaa waxu dhiman maqofaan cahay maqofaa waxu dhima nabiyullaahi zakariya wuxuu leeyahay kaaf ilaahay baa wuxuu kuri kaaf haya cayn saad ذكر رحمة ربك عبده زكريا كشك زكريا كشك شك قصيد شك حريست إلى أم حريست ربي قاون حريست حريس أنا أقول حريست إلهي ربنا بر إلهي كان قطعنا إلهي حريست ربنا إذ نادى ربه نداء خفيا سهو سي الله ونواقي قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا يس إله يوم مضيحي بائع عبداضي اشتعل الرأس شيبا عرو gray my hair tinted gray My bones become feeble, weak. رفيبة الدبعي إله يوم. مصلزك بقى الدبعي ربي يوم. وأضي. وان دبعي ربي يوم. ورارا انتنا يربان ربنا. صغلا. مولودك إياه كأنه يا هولاس عوانك. هوليه إننا وقلينا الشيخ. كده إني أيضا هيد من قلينا. لغلوغة سنقوة إنا دي لأي كود ما انتك. حرانتي بختك تشعلنا قداف. إنك وحيدنا نوصص وضرين إن شاء الله. All right. نبي الله زكريا عليه السلام أيه إلهي والله في بأي دبعي طبعا مرقين وادب عن برق ونقطة برق أضي مدحين وعر عش ولما كن بدعائك رب شقيا إلهي يومد كهم قوبة بريضة هذا المئي إلهي وهي قدر علي يا رب إله أود الزكريا سي كوي يا رب أود بقل نسي يا رب أود حقل نسي يا رب يا رب قواه يا رب يا ربي بارك حبيبي حبيبي يا علي يا قوة محل وين أمرك هلا قوة وحال وين يا رجل
أيها الرجل دنيا نكا طيبة هاو فهلا وهلا استغفار تعال وهلا قال الله تبارك وتعالى وأن استغفروا ربكم ثم توبوا إليه يمتعكم متاعا حسنا ويزدكم قوة إلى قوتكم and he will increase your strength with your strength power with your power energy with your energy يلا يلا استغفر بعض الله تمد والله والله في هذا أمبارا لي بالله يصور إلهي سبحانه وتعالى نيك الرجاو هذا ضربت قوة أدربت ورنية واستغفار طبطي ورنية رئيس كده فيها قرائي قرونك إيا وحاني بغتي والله لما تنجرك لا استعمال إيا ورس كده إيا ورس كده إيا واستغفار طبطي وأكسساي سمي بيها بذرع وحارانها في ريني ناك عوريدها في رسنين وريوتيوبها في رسنين ورشان الله رئيس كده إيا وردشك إيس كده إيا ورناها عوريدها داوانينا ورناها ناسو دي تمو دي عمبر كودا هداوانينا ورس كداي ورس جاي ورس سيجل اس كداي وروح حاصو دن اس كداي ور والله الهي و خو كسينيا قوة اد وليا مليسنين بين اي شيء مولك يوم صلى يا برخطب هاو يمرنا ماركا مولدك وا لسكو فهمي قبيلوين با كنت تاجري قبيلوين يا كنت تاجري او كو قرابته او مليونير كو نوقدي وا لس فهمي ددك عيرته لا دغينا بيس مريحان با كو كو او شاتك لو سو لو سحرته شاتيا يعني عملها يوم بلينت لو سحرته بيس مريحان با كميدو لعقت كعونا او اريا كعونا او جيل كعونا خولودي وليود لعناي حتى انا مريحان فرقي بوك عوافي هبي مريحان حوليسة لعونها يو قبيلوين كالعونها يان ومقع مولودك يتعايل كرسولك انها يكونها يان ما مساكيد مريحان لسيو قاتي سن ما لسيو ما قونت مريحانة قاتي سن لسيو ما لسيو وريا مولود مجرتين مرنقو مجرتين مولود لو معونا العق يا اركي مجرتين مولود العق لو معونا يو مجرتين سرده ويغانا العق لو معونا كرا مجرتين يا اركي استاق لهم بالينا يو مجرتين لو معونا يالعق يا اركي إيش هيا هدي يا أركي أغادين تلسو همبوشو هدي لا يكود ما هيو لسو كربستار لسو حرطو لعقل وقعون هيو مايا يا كوش شاقيستا مركي قبيلوينك كوش شاقيستا وايو وحا كوش شاقيستا قبيلوينك أبضان باشا الدر كو باشي خالد حد أغادين شاكتو أولياء إليين شاكتا عمام دا حرطا رقبا يا قار هبر قدر قار كيد أفرت قبيلة هو وين كش قيستا شاكدا المولودك وأفرت أسبيلات بيلا العيت اللي وقعونه كونفر يا يقبل دعبا كو باش مريحان كو يلابا يصدع ومريحان مالو والبوحة لغض المولودك العيت اللي وقعونه ومريحان ريحان نوافة مش كلاس أوكي نوقف يا لدى يا لدى أقف تمين وعيالي نادي لاكي وعيالي أوكي هو هذه موليد كوالا سلفها مي ملعب يلا ملعب يلا انكثرني خارج جلسوا جلسوا هناك جي دلعين خمس دقائق أوكي ويت مي يس يلا روحوا ان انتاس وكفتن كي لكن وكفتن حقيقه وهي عشره زل زيتوكه وحير بان كغه تورني ارغو دمرك او ما جوابو دلن يرى القوه يا اودا دد ربطان اضي وحده طيبه استغفرت فربدي سرير بانكسيي حاران اندها كالالسو زينده اسكالالي
شلان طي كلام يحران يميلدرن هادين قراها كإلى داوع يناك بريد إنه كقرا عدو ينيكو إن سيجدا إسكيل عليا إن بيبدن عب أكسس السماء خضار تفربط صو إلهي بريد دعاء مرك كوكا وحسك زكريا عليه السلام بدو عزتي إله يو ابنه بقى الدبعي تميه بقى الرأي النقضي ما ذي حباي عدال إله ونحرست علي الدعاء مد كوكا دبريا مي سإلهي أود سينيا سبحانه وتعالى سإلهي المصيريا سبحانه وتعالى سإلهي حوادي سوبركينيا سإلهي حبنيسي مرقيسي يلفيس أوبركينيا وقوينيا كسولي أنا يكون لي غلام إله سامن المقرر علي يا أنا قو أضيئة سلام تدون مرد الشطحي لا يحلي ورحمة من ربك This is a mercy from your Lord Allah. War Ibrahim alayhi salam ba du'ay saray oday noqday. Ilaahu geedkay quway ara hadale oo briiga dhig oo dhagax iga dhig. Ya Rabbi briiga dhagax iga dhig oo halaal baan ku warsaday ya Rabbi hadana waa u baana halaal wal raasaraya. Ay Soomaali way u kibray wara diideen. Meeshan aad hay aniga aqaanay meesha u doonanay. Ilaahi baan kibriyaa ya subhanahu wa ta'ala. Ay Soomaali miday ayda oo awraday ayda. مد إديدة مد قوتشاس تشاستا مد رفاديسا مد بنانكا إدكتا باي باي نقدين واي هاي أناكو وحبدا ما نكتب أوجي نكتب أرضي نكتب برورتي إدي الرات سدي يا قاركود يصوى عان إقو عياران واكو تشعلنا هاي واكو ربنا قوركا غربنا هو بين إلى السوغلين igu ciyaaray qarkood idheen waa ku gursanayna gurkaga rabnaa markaas diyaar iga bixeen igu ciyaareen walaalayaal oo gabdhaha Soomaaliyeed oo raaliga ahaada ana idinka kardaran aan tii aan doontana way igu ciyaartay tii isoo doontana way igu ciyaartay gabiginuba ciyaar bad ka sameysantiin ilaahay wax khayr qaba haydin si anaa iga khayr badan ilaahay waxa jicishina haydin siyo إلهي واحد ربطان هاي دي سيو إلهي واحد كفر حدان هاي دي سيو أنا غنى ميرا هاي ياسكلا داد يوغي ياسكلا يان إلهي إذن كسدي إلهي كو إدمه هايو أنا إلهي يدو إلهي كو إدمه هايو أنا كرات سنة هاي إيسو دعي هانا دينا نكانو حوكم لي سوى مالي تكود ديدي والي هالو قبلها ولا لا يهتين مد قراء إيه عايدة مد أسكر إيه وعضة مد عاير ستة مد بلانتا إيه نكتا إيه قبح دابنو غطينا دي لهي كو إدمه هايو سلامه waa weyn baan arkay ninkan qoriis waa ebir waligood ma istaarkin qoraygan waligood ma istaarkin dilay gudmay aan marka aan hadde qoraygan waa la laabtay tigidkuna waa ii go'an yahay saaydkiina waa la dhisi waayay waana la iqabyaaladeeyay waana la xumeeyay soomaalina albaabadeedu waa iga xiratay Soomaalina way ximisay saasoo taayre Soomaaliyan waa u duceeyaa ki haaslaa oo haaslaa ku siiyo gabadhiina rabto ama gabar ama garoob aan kugu jeesmeeyo wax khayr qaba Allah ku siiyo tii ninku ka xumaaday Allah ku hagaajiyo tii caruur lahay Allah ku barakeeyo tii caruur rabto Allah ku siiyo ki faqiir oo xoolo badan Allah ku siiyo ki jirana Allah ku caafiyo ki madaxa oo Allah kula garab galo ki kuwi dagaalsan oo nabad Allah in dhigo kuwe gumaysi qabsanaya iyo isku diraya oo Allah idin ka dhaqsaaro babina burcada la dhaxdhigo Soomaaliya feereed aanu waa ka baxay hadii aanu war isku xijin jiray war walaalooba oo jiclaad oo gumaysi gu dalkiisa u yeb dalkina yuu sa qabsanne hadii aanu waa boqor gashan Soomaaliya oo xil hayay haddana xilki haya ya waa lagu cayaaray oo lagu niikiyay oo lagu jasjasay marka waa inaan beesha marreexaan oo aanu waan ka dhashay aan dhoboorka iska tafa مريحان لاندي نستا واحد دولادا ما جرتو هدي لا يكون ما مريحان لاندي اسو غلادا سحر با لايدين دغاي مولودك يا لاي كوغو سو غبن سحر با لايدين ودا ميشتن بلايا يا تعليل با لايدين عبسين يا سحر وغاسد ينو يا سن عبي سحرك بلايا يا دي سحر اي سوا لايدين سحراي اسما يا لايدين كو سحراي قبل كي ني غلا لايدين كو سحراي عاودو با لايدين كو سحراي نبض با لايدين كو سحراي بلان بل با لايدين كو سحراي madaxweynihiini baa kala qalloofan oo la sixiray meel uu socdo meel uu ka socdo siyaasigii marreexaan baa la sixiray nabadoonadii marreexaan baa la sixiray ganacsatadii marreexaan baa la sixiray dhalinyaradii baa la sixiray hooyooyinkii baa la sixiray
جاسيال كي مريحان بلا سحري كل جود اسمعك كران اسمعنا مغلي كران هدي لا يكويد معي ما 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 هي توصل هي توصل من ضرب مد كلو علي الكير هاي الكير ترى شيء أو رئيسة بنا كي أمر بلية هذه هو إسكا السعودة يا تعوفة يا مقوفة يا بلا يا باص ما فير كان الدالي سادي لا يكويد معي ها وأكوار رير وزدينيا بل كوار ردي لا يكويد معي ما هو هذا ما كدينين ما دارن دولان كدينين ما حوالان كدينين وحاوي مرحان وين على كذا بتقولي إن دي لا يكويد معي هير ديني بدعاية دايو هذا بقول كشان صباحي لقى بده هوا وبتهم با نين بهلولا بقيت كل حرتي هل كان اعتصام يصوفية حوله دي عرور صدا أو بين كو عرور صدا مريكن دل كينا وركي ندا هل كان نمن دي لا يكويد ما يدر يا شيخالة يا دي لا يكويد ما يا العقد هذي عونا كو صوفية دا كو قادين كان اعتصام ما العقد هذي عونا هدي لا يكويد ما يو مركا وعاوية مركب باشي مرة عسير كيبا هذا لقى فرفور هيا من مدحوين إلى كوه السيا الرقية الشرعية قرآن كيدون كو أخرست وما بعاني توك تقول لي دكان الرقية كوفر تمر عانو أما تهليل فرضة يهدي لا يكود معي قرآن كهذا قفك استوء مر عانو سورة الفرق يا الناس أخرى دي لا يكود معي سو ما لنا كان بتقشو أدونا كان بتقشي دي لا يكود معي قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس أسم الريحان سحر بالقودة شيء من مدحوين إلى كيوسي مركز يبغوك يشانت الصومال العيسان عيان مركز مدحوينه هذه أي ديدين مركز أواسية هذه ديدين مركز قنعستة هذه ديدين مركز نكرون توشغية ديدين وحي الرعاين سحر وليال موليد كرسول كأنه كوخل ديا دين تا كوخل ديا بان كوخل ديا إلا أن دي بابها لو يباشا من ريحان إن رسول كأنه عليه الصلاة والسلام مركز لصوه هذا القاضة وباشا الصحدة وادتك مساجدك عبدو يا برام يا دبا دي كسمايا بركه تلا اتقوا الله وقبيلك كليو قعما انت كروت تاغاشات اودا لا اله الا الله محمد رسول الله والاوغي ايتاس تاوا لوغي ريحان ادتك ترا اتقوا الله الهي كبقى قعما تاغيا يا بين دي قرار داس يا عبدو قريسو يا بين دي قرار اتقوا الله اتقوا الله بركه تلا وعليه نشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله مركب وهذا أير يرين وحن مغري جرن بيش مريحان ولو عايو مريحان الله أروح وحاس دعيدة وحفدي ما أقانو روايات داس رميسة لكياني أرو ما أقانو على كل رق يدبر بواحد الله يا هاي المغرب نخرج دلين المغرب المغرب خلاص we can't go outside ما نقدر نخرج ليل danger نلعب هنا نروح تبوي جاكت بس نلعب هنا يعني هنا هنا داخل البيت أيوة نلعب هنا ليل ليل danger Danger? Yeah, danger. This way? يلا نلعب خارج البيت يلا تعال. دقيقتين يلا. يلا هناك خارج البيت. يلا مشوا. Outside يلا. بس مغرب الشياطين تنتشر. الشيطان صباح مغرب كي لكن ما دام الدين بلغاضي بنا واحد كعيارينا وحير. Outside yes. يلا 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 يمشوا يلا لعبوا لعبوا يلا خرجوا يلا امشوا يلا هي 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 يلا يلا لعبوا يلا لعبوا
يلا العب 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 العب. All right, خير تصرفت على مركا ولا لا يا قيما يا قايلة ومسكي قال يلا العب العب العب. أن أفتح سديسي ما إن داير واحد ترى أف أضيعه وحن كنا عي أنت قبيل وكهلاي أوكي. واي هاي هدي الصومال المدي اللي دي هدي اللي دي لا إله إلا الله محمد رسول الله هدي اللي دي دولة نمو هدي اللي دي من نمو هدي اللي دي إلا هشيو هدي اللي دي إلا إسعفيو حاد يقو يقرب تانا دان تلك يا عيري تلك يو هدي مريحان ما لا يقود دي هدي الصومال ما لا يقود دي هدي واحد ولا يقود دي هدان هوستا كصوب بلابا عير ور مريحان أو مقعين تريا فرنقا كاكعا أو دانتي نقرتا أو رمركي نقرتا oo sixirka la idin ku xiray oo la idin ku dhajiyay iska furfura madaxweyne ilaa boqolkii shan Soomaaliya ilaa oday ilaa nabadoon ilaa ganacsato ilaa haween ilaa rag la idin qabray sixirka iska furfura hadaan idhi maceeba maceeba Soomaaliyey maceeba hadaan idhi war mareexaan oo sixirka la idin ku dhajiyay iska furfura wartaaliisha la idin leeyahay waa mawliidkii cabba iska ilaaliya waa sixir eh war xoolihiina ilaalsada war walla idin kala gatay war raggiinni baa la isku laayay war gaasigiinni baa la isku laayay war xooggiinni baa la isku laayay war muruqiinni baa la isku laayay war halyaygiinni baa la isku laayay war sidee sudhaama hadaan iri maceebba bal muslim oo isax war yaa ka sunna aljamaaca u dagaalamaya waa mareexaan ka al-shabaab u dagaalamaya waa mareexaan ka dowladda u dagaalamaya federaal waa mareexaan ka jubbaland u dagaalamaya waa mareexaan war beentaas kadaaro dagaalamaya bi wasaa wa mareexaan haddaan iri waxaan qurunka oo dhanta ka baxdaan mareexaan noqda ciidamadiina dhista deegaankiina ilaalsada mareexaan state landi idinkaas u ah la axmed madabaan ku xukumin walaa xaafi iyo cayrka iyo abargidirta jabuuti ku shareysa oo dowladdii soomaaliya diiday yaan ku xukumin walaa khayra ku xukumin iyo murursale ninku xukuma ma leh تنتا لقرو مقالة تن 5 مليون دولار يا مريحان لقا عروريا هل كاسان مساجة بالبرصد نحفر ديا وحالا يقول دري او هر بودا هيا هو رير ديري هو عبد غاني الشيخ علي ديري بقى ليا ديك سدي مقالة تن كولومبوس وحالا يا ستعوفا ليا ديك سدي رير ديري بقى ليا ديك سدي وكاس هيا رير حسو قاس ما سنقا يقل ايا إنه غرع بس هكا يقل هيا هيا وروحا كان ساك هيا لنا هدي لا يكود ماي ورما ورما كاد لنا هدي لا يكود ماي الله ياسر هيا لما كان دلالو إني باي ما قاعد يضع هذا مساك شيئا ورما ساك شيئا كل قد ورما ياسر هيا على دلاليو ساقا تامين ترى على دلال نفتا يكي انتي ما قاعد هذا مساك شيئا هدرتان هير دلالو اسو ابتيال مساك شيئا هدو تادينا حسان هير دلال بنعب ياي بسيك شيغا كلو قد ماتريا هير كولومبوس بسيك شيغا كلو قد ابتيالا وهير دا لواسو بسيك شيغا هدا مسعيت واغريا برهلو غاس سير سيادو غاس دينيو بسيغا بلايا دا يدبتاي برو غاس يدي والغو عياري مريحان والا سحري والا كان سحري سحر بالغو قد بي مريحان والله بالله تلاي مريحان احمد قولي ما كان شيء إنا نور ما كان شيء سياد برا كان شيء بقول كسنت سوماليا كذا شيء أفوينا شيء نروح ما كذا شيء ها هدي لا يقيد معيو ها هل كاري وعد كبس بالريحان كل سنة وهو إذا عدى عد كبس بالريحان هيا تورن وعين كاس سمط رعي سوماليا نم سحرا ورنتيس إلهي بان إذا كنا رش إنا سحرنا هاي أجمعيس إنا هاي استو إلا عقل ما له يدني إلا وين تركي ولا واقضي إلا سومالي أنا قلت سومالي أنا هاي قبيل مرحان بقى يقول نعب مرحان إني جيس يا واد الآن أنا سومالي بانا سومالي نمنا مسنا هاي مسلم بانا سلام نمنا مسنا هاي دلك أنا إنا الحوجن ما كلت علي عاوض غير جيس ما كلت علي بربري يوك سماية ما كلت علي قدي يقلا في يهار يا هواس يا لامو يا أدري بلد وينه والله ما كلت علي بول حاو يتشور والله ما كلت علي تشور باب الحق صبرت شوهر باب العنتي ذي عوني شوهر باب النعان كذي صعوني
شهر بابا دوكسي سرع وصبحي ابيرا مقدشة بابا تعال وصبحي كسو كري هو يضي ذي دلك صوماليا ويا يا دنا عاصمة دنا نمدان كنقنو دد بحناقية ريب البدو تشيدا ور والله يا لو قرح ان توجين رير هبلو رقبه حناقيه وروح الله ينسان وبيش هويه وروح طابين ينسان وا وما تدي هويه وروح تخين ينسان وما تدي هويه ورناوي هو هويه وروا مالكي هويه ورحل دبانك هويه وسكح الشاط ور وسيرك هويه وسكح الشاط ور جناست هويه وسكح الشاط ور اودق هويه وسكح الشاط دان دو ما يواقب يا لدي سنين كان هويه نعيب اني كان وايا يا فراري كا قاضي هاي مريحانو بانكو هاي نوايا مريحانو سي سودان مريحانو من مالا كشقي مريحانو او قادين ليشي او مترتين ليشي او نلبان تل ليشي او دارو ليشي او ارسنقلي ليشي مريحانو يساقي او لالا ليشي مريحانو دير ليشي مريحانو رحوين ليشي مريحانو هوية ليشي مريحانو مسلم واكارنا بدقالو حتانا معيبا ور معيبا ورسنت الصومالي شرف كل نورو مريحانه ودانا معيبة والمريحانه عقدته يسكسر ودانا معيبة والمريحانه ويسهجاجة ودانا معيبة والمريحانه ويسكولرد يسو معيبة والمريحانه ونما دوندي اني والا ينسحري ما لحدي اني والا السحري والا ينسحري ورفرماتشا يا ولاش سيدر عبد الله يبان يسألك كرين الما عبد الله فرماتشو الما محمد فرماتشا يسألك كرين والله والا ينسحري غير فرماتشو سكفر فور سحرك سحرك سكفر فور غير فرماتشو إذا لي ولك أبا يهوي لما دلعي يا عاجر كذا نك كتوج مرك أنت أكو توج كذا بام كور نك هواري كذا دلعي كذا مك عاجري تلفون قاعدين وياك بحاجة وياك وجري كذا كذا هواري أربعة كذا ونحرس نحرس إلى يو تعلق ونحرس هواري نحرس عاجر كذا كذا أنت كبر إلى يوم كود داري كذا كذا هواري ري إلهي ما كود دارش الرحمن ما كود داري سكدة عبد الله محمد عبد الله يفرمك سكدة سكدة إلهي ما كود دارش مسكين قال إلهي إلهي ما كود داري سكدة أوري أوري سكدة قرعك and ما حيني كان يتشوغا وسعود وين إنا لكن يا الله صحي حنن يا مبين لغو آخرين مريحان بان تعالنا هاي شفت ما تهيد وووري ورشفتان هاي حمد قريبا والله هو بان قادرين مريحان هو بغات هلا دقال مو هلا سكدع يا عدو به كسمايا كبحين شو بدها صار كبحين كينيو التوبي أنا بحضو يلا روح روح يلا روح يلا روح البيت بليز جو بابا روح ماما روح ماما بابا روح خذ الماء ليل جو يلا يلا روح وعويان een dibaatada mareexaan ay isatay reer diini ba kowka ah waxa loo baahan yahay marka reer diin ugu haas inay break time qaataan break time ay qaataan ba loo baahan mareexaan weyna shir u qabtaan aniga boor shan soo yaalay mareexaan reer diin ugu haas break time ka qaat hoggaaminta mareexaan waa kufa shilanteen ugaasyadii waxa cirab tiray oo isku diray oo kalaf jeediyay oo sixirka ku dhajiyay oo مولود يا بلال اخرنا يا نوكري اذا كوير دينيو حوايه مولود كدر هرمرها كو غارت شيخالنا هرمرها كو غارت ايدو حبر قدرنا هرمرها كو غارت كتوغ بين ثاني يا مولود كيو ايو تعال كنين احمد يو ايو ورتعال كنين محمد تعيش مريحانو نبينا كصلي عليه عاو دون كصليه اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد والرير ديني وكصل يا نبي الله محمد والمريحان وين وكصل يا صلى الله عليه وسلم كصل يا رسول كان عليه السلام واي هل يا يدي رير دينو واس سوغا ورعيان واي ليسو عير سنيا ليسو عير سنيا رير دينيو واي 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 ليسو عير سنيا واي دتكي اوردو حتى لها جينا دعي جري ابي ايسر بجينا دعي جري اي دتكي صرفت من ريحانها ايو عير سنيا شاقة من ريحانو من ريحانو ورنداسي مقربة شاقة هدي
أروحها سمرعان يا أبي يوم رح أقص قلوع عن كبحان ودي لا يكود ماي فعن قلينا باشالك السرير تنقلينا دي لا يكود ماي رقتش العي سلام بانا يسوع عيدو عيدري دبع سرقيت كيفا كتش العي عيدري الحمد لله دو يقتش العي أروح هذا عندنا كنت شاب المهي قيت كي وي حري دي لا يكود ماي قيت كي وي ويا لا أدير كل ما أكفر ليه أما هذا دعوة قط هذا قط العقيد كي ما عندي أما هذا دعوة قط ما يساق وما قبوا حامر كتلاع عيسى يا وليسى هذه لا يقود بايو كم مشغول يي تلاع عيسى مد بارته أما عن دوق دوق أما سلي سيتونا سوقة تقو مساء شيء أما سول يا فرعن كل حق حقه أما ملحة أقو قراعة هذا كاكلي كاغري جليعي صديق كاغري ناكتي رتا ما انت لعسنادو اما دربه وين انا هذه تعايل تعايل هو تعايل ادي لا يقول باي لوف يا ادي لا يقول باي تعايلك ان تعايلك انا ناكتي انت لعس تعال بان ربا وانا يدي شي وح مقريو هاي الصومالي وهو عيارين وانا يو كبرين وانا عاين قرايغنا هو عاين بوليس ياسكر مالا هاي غاسان اسكش قواسان يا ناغا اجنبي يا غاس يا اسكش قواسان يا مسلمين تا حاي غربت المركوية واي يا داسي تسر غب حيا صومالي الله مديان لا يحي صومالي اوضن با سحران مريحان واقوة يا انت سحران صومالي اوضن با سحران والله مجرتين با سحران عبدوالي غاس با سحران او فيوبين او بضيه قضا هيا او ملاحظي مجرتين با سحران عبد الرشيد با سحران أو هنقول يلا عقب على دورتي ور إمارات كوا دولة مافيا أوي إننا كنا فقرانا ور دولة باكستان دولة الهند مخرب كيما أي قالي وحنا كوجا مجبين يا رسول كنا عليه الصلاة والسلام وحنا مولود كلا لي هاي مصمين ومل دبال دقين أصحابتي مصمين ومل دبال دقين maalintii nabiga uu dhashay ma ahayn maalintaasi waa maalintii uu dhintay weeye taariikhda sida la ku cad maalintii uu dhashay ma aha waa maalintii uu dhintay idan Soomaaliya ay ka jooga khuraafaadkan iyo beentan inaad u dabaal degtaan geeridii nabiyullaahi Muhammad sallallahu alayhi wa sallam aad baan u cambaareynayaa inaad u dabaal degtaan maalintii uu geeriyooday nabiyullaahi Muhammad sallallahu alayhi wa sallam oo maalin murugo إلى أدب بلدكتان أدبر وحماي ما أنت نبي الله محمد جيريودي إن أدب مريحانه وأدب بلدكتان أدبر وحماي إن ملايين دولار لينك قدعوا مريحانه أدبر وحماي إن سحر تهليل الله ينتفى مريحانه أدبر وحماي سومالي وين يكونوا السوق عليه يا أولاد يا أولاد يا ولد يا ولد تعالوا يلا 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 جيبوا اسحب ادخلوا يلا ادخلوا ادخل البيت ادخل يلا امشي يلا امشي يلا يلا امشي يلا يلا امشي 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 يلا روح نام طيب خلاص ما اضربك يلا تعال يلا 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 قم قم يلا يلا قم قم يلا قم يلا يلا ادخل ادخل يلا قم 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 يلا قم قم يلا قم قم يلا قم يلا قم يلا قم
waxaan ku gabagabaynayaa marka soomaaliya ay aryaal kugu garaacay bi way dhegaysteed dhengantaas haystaa aru adila fidbay yalla wasi ciyeelka amerika sargaan ana wargamudug baan ahaa sargaan baan ahaa sargaan sargaan yaa yaqna sargaan sargaan سرقان تاسع هذا راح يستانو يا سرقان يا غن سرقان حقا يا غن سرقان الرسول كان يوحي يضعوا الصوت لان قد واحد صارتان حيث يراه الاهل من الاهل كو اياركيان عرفتوا مال اياركيان صدقتوا لواك راس فانه ادب لهم ادب ويا عيالك عنا نائب كل اياي هيا نعم كلنا نعم سيني سوا روح حاسك داي عيالك إذا تربيها إذا تضيعوا هقراع عيالك بيرك هقراع أنا الله يني عيالك يدبسوا وعلى ذلك الصومالية مركة كل يوم أني تشعلها هاي إذن مكلة تشعلي هدان مريحان صاروا صوقتين وجدد وحويان مريحان مسلم كهدول منين مريحان وقبيلوين كالصومالية هدول من قبيل ساس لما أنت ما مارتين عرها برقدير ساعة تراغ هبرقدير دول من إسكد داي عرها بقال هدوه aro baadan adho ar culumada hadii laga majirteen adhe ar culumada maartay da isaga dheen ar qabiil walba qabiil kisa la adho maartay reebelow fiicnaada reebelow se suudama reebelow dhexdiinu heshiye reebelow dalka hagaadinina reebelow maart xeebaha hagaadinina reebelow saadana macay baad ilaagud marayxaan u bad hagaadinina oo birri hagaadinina oo dalka hagaadinina oo diinta hagaadinina oo Soomaali waa walaali oo waa ehelkiin oo qabiilooyinka oo la heshiye oo idinku heshiye oo sicirka iyo balada leen dhexdiisa iska furfuro oo isticmaalad oo iskaalmaysta oo iskuuladista oo taawadadista oo istaladista oo horumar gaar oo midooba oo nabadgelyadiina iyo deegaankiina horumar gaarsiista oo boolisdista oo maxkamada samaysta oo cadaalad ku dhaqma oo jaadka iyo khamrada iyo filimada nuqda deegaankiina ka nadiifiya oo liyo booliis iyo xaaraan iska qabta oo maaragta diida oo noodhaha oo noodhaha oo noodhaha oo yes we you can war ma kharad baan sameeyey war inta haddaan idhi soomaaliya ma kharad baan sameeyey bal ma qabyaaladiistaana war hadaan u caaqli celiya walaalay habar gidir waa in habar gidiray xamar nabad ka diiday oo shabeelooyinka nabad ka diiday oo gobollada dhex nabad ka diiday habar gidiray maxad rabta walaalay ila adeeray habar gidiray ilmaanayaal maxad rabta waxa la yiri jabuuti baa lagu heshiisinayaa cayr iyo dilaa kidmay sac war waxaan khuraafaadka ah war waxaan dulmiga ah war qaranimada soomaaliya meel looga dhacay war maxay tahay lacagta imaaraadku daldalayo oo koox walba meel lagu xiranayo maaha qorshaha waa qorsha imaaraadka iyo etoobiya ay wataan in maamul la dhisto ayagu ay rabaan badaha xeebaha hobiya iyo maaragtay xaradheere la gato gel mudug oo dhanba xeebaha la qabsado war xeebaheenna yaan la gadin war xildhibaanadii maaye war puntland yaan la gadin war soomaaliya yaan la gadin war isaaqow deegaankaaga hagadin war gad isaaqow yaa kaaga futaxun war gado xaraaso wuxuuba madaaruuna wax ka celinayo malab ka celinayo go ahead sawaarikhdii iiraan iyo xuutiyiintu ina saasi kugu soo hoobanaysa mardhow war badaaya war habar gidir maamul baa la dhistay xaaraana galnus oo xaaraan xasan sheekh maxamuud iyo cumar geelay ku dhiseen ee la yidhi khaatumo iyo dhulbaante ayaa la dhisin waa sol sanag iyo cayn waa intaasoo gobol yaa shacabkii iyo odayaalkii intaasu tagay waxay dhaheen baa deegaanka nagaan sarayna kala hadlaya dhulbaante sababta sababta aan dhulbaanta ula hadlaya maxayd haddaan ula hadlo dhulbaanta si isu dhahay haddaan dhaho qaar baa xanaaqaya isaaq baa cudada iga qaadaya war warsangeliya dhulkiina dhista war si isu dhaama war isaaqa dulminina laakiin deegaankiina dhista oo dad degaan la noqda oo golayaashii dowladda hoose iyo kumishinkii iyo kulligii dowladii hoose dhista oo degmooyinkiini magacaawda idinku oo yaa laga diin magacaadi oo maamulo haddaan isaaq raacaysaana raaca haddaan majeerteen raacaysaana raaca haddaan idinku israacaysaana israaca لكن دقيقة كي نورتر بلس استار محمود علي ويها بارطي خطك وين هيك بحضة خطك ويك بحضة تاس خطك ويك بحضة إن صومالي مركة أنا محان سبوع يجي المركة صومالي محان سبوع يجي
ورهذا نك أوجادين كأنه ور أوجادين ولا شهادته ور أوجادين ومسلم باتاي ور أوجادين ودلك أوجادين يو أندرت أمور برلي وكل ين أنا ضلال الناي ور وأنا جنب غيّة إلهي لو حكى بري رأينه روح رهيو ور أوجادين وجميس يا النوع عن جيل نيسان أو إتوبي يكين يا النوع هو جامين نيسان ولا يعلم قداي ور علم دي النية يا عام دي نما هذا عنده ور دول مين جنب قداي أو دلك أوجاد نيسان داي أو دين تال خيار إنسان داية أو ربي كي يا وقال راع النقرين أوجدينه قارب يلا يوني كم قبي البيست ورغل بينا حن نقطة أو طلك هلا حري أو دلالك قادة أو تجري قبيلة هكع بصننا صومالي وين نقول هكع نجنينها إلى هيك يا ولا يقدي ذني كم قبي البيست ويا مريحان كي يندع أن أدع سنة جاي أن عنا أنا جاي أن السي جاي أن صار نصبور كم مريحان هرت بليك هذه ويا اللي أنا أوجدينه حبدي قد الشيء أو شيء خاله يحب يقول الشيء هذا نتعوفه يوم مرة يساب عليه سكون قرحة نتعوف إن كان لك يقول نتعوفه رئيسي هذا واسمه عليه هذا سكون قرحة هي وقاها قال من ريحانه يكون مغوي رئيسي هذا واسو والله يباري إنك أمس رئيسي هذا واسو آخر الدونك إلى سرفت إنه ينعضه سواني يمينا خارج نتعوفه يمينا سوء ذلك سن أول من ريدنا الواس ارتيالكي أنك تشغوهي war haajid daba sarbay soo koriyay oo magaalayn keenay oo baladin keenay oo qalidin u baray oo soo loo qabstay din baray waayay leeyin qoday oo istalaydin qoday hada warasadii ku soo jeesatay Soomaa hada ku soo jeesatay labada bukmad bay kale nikad jiray shimbir ha qoodin jiray inta idinkeedin rajimir wax kale iska daayay taasiisi shimbiruhu ay qaraameen ya hayawan أنا هو حماري ذي المقور. بده وين أنا؟ نوان الصوماليات وأنا هنا أدركي وأنا أبتغي. صومال النمان أروه. كوجرب تعبنا. تيم على اللي يقول لي. إذا كنا يقول در سنتين. دفاع عن دفاعي. حمد عبد الله فرماش. يا حبالك أنا فرق اللي يصار. اللي يقول. اللي هو خارج. إذا كنا يقول در سنتين. وايدين ده يا فرماش ترى ده لو. إذا كان يدين ده. ليس يا دواسو. إذا كان يدين ده. وكا حتى مريسا ان مريكان ريسيا دو وساريه وخارجيان سوما اد بانو وحماي انا ليسو تعسيين اي انا ليسو تعسيين اي انا ليسو تعسيين اي انا لله وانا الى راجعون وعان سكن نحسن اي ريسيا دو واسكي حفلت دو دي اريا اللي يقول لي ان كان يا ايتوبي هذا درباء اي قدومي دق مدى اي عيريه قبرك انك هذا درباء ريسي ومريحان وين ورد اسكو راعي انو نكرميديا نفي عنا الصرف لو يهي واقول يهل انا امانه هيا دي لاي قد ما هيا كليل يالا كنسر وهاين اسقبة او رما اولي مريحان اسكو الله اسكو قراع اسكو قراع بالي اسكو قراع مريحان من ماذا مريحان مربنا لي كليل او كان اسكو قراع بالي وتالك او قال اسمي روبي وردعاو كن يلا بقول بهبين كل قسعي كان مريحان اسكو قراع بالي كان يا توبي دي لاي قد ما هيا بحويان مريحانو إذن كينا قالا اسكو كين درايسا يهود با اسكو كين درايسا صومالا لين كون درايا وحان لايا مريحانو صومالي عدو هكردقن صومالي لها الشي عدو نحلا لها الشي سحر كاسكا فرفر وانا اسكو كون سحر الرقي مريحانو بلايا لايذن دحدقاي باس با لايذن دحدقاي وحاكا اسكا فرفر هاد داخل استفالغ يا برب الناس مدعوين فرماتش داخل أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد كفر فر برعان وسك بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس
هذا رتان المريحانة اللي بوليسا أما جميس الكالكارا أو سحرني هاي هذا رتان المريحانة أو قبائل الصومالية كدولة هي أو صومالي كدولة هي أو صومالي علك ديانا هي أو سحرني هاي صومالي هو ونارها صومالي هو مسلم صومالي هو ديجا يدعانك هالنعبان هعاين هعلادين هكدول جميس أو سكال ميسن أنت سند الله نحدينا صومان مريح على وسحر كاس كفر فرا وقاسدين حرمية إذن كويس حرمية ولا على النقدة عدالة كل رغمة دولود حياك السجنين حكا السجن خير روح حكا السجن مريحانو حكا السجن فرماتشو حكا السجن سلا تكون قوضة شردون سلا تكون قوضة قونتيح سلا تكون قوضة شغالي ديني سلا تكون قوضة كل قوض وقتو تشار مليان نرع الرودي يقو غيسسكودي أيها نغالا هايست مال والبقربة هايها هايست إلا الشيخ عمد حفظه الله تعالى كل قد إيجا إيجا عروره دي قويسس كودي بحالك أن بيزنس كوايستا دالكينا كوايستا عد كلا أسلنا عيسا تعاوى مريعان ما جرتو إذن أول كان لكوك عصده مقعين شير مريعانو أول كان لكوك عصده إذن يرى مريعاني شعب وينه مريعانو وحاويان إلى السيد إيا فرتاق نما متلان مريعانو وذوك سنتين وذوك سنتين كان نما متلو وذوك سنتين نما متلان نما متلان أنا جيب أنا لسكو كين شبينا إياه قبل كي كذا مريحانا قيمنا يلا يا رير دينا يا رير قرو يا رير مدوك كسماي أنا لسكو كايا بابينا إياه مريحانا وسحر كيس كفر فر ديد نو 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 قبيل دولان كمانيهن قيس دولان كمانيهن ديدني هبار قدر باوف نتري أو قل نصي مامل كان دي صنع أف نتري أف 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 نتري أف أدر معانو عليك وستيد قولي استاد سمعي انا ولد ها سمعي انا ولد انا قولي است سمعي انا ولد لا ولد سمعي انا ولد السلام عليكم ادير السلام عليكم ادير الهي ابا الله كو كير امين امين ابا الله يدين كان امين امين الهي عروت العبود الله وكان ارض ارض هي ارض سال ارض ادير ارض هاي هبر قدر بقى كور هايس عرور هبر قدر وهي أنا أساس إلى الله يدرس له أنا سأقود عيني عرور هبر قدر قربها كواي هبر قدر بقى كور هايس سوالي واي سوالي أدير قرآن آخر كار آخر سورة العصر آخر قل هو الله بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد كلا تقول كلا ولن يكن له كفوا احد فرق اخر هذا المعنى فرق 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 ضد بصحر فرق قل اعوذ برب الفرق بسم ما كان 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 قل اعوذ برب الفرق برب الناس اخر بسم الله الرحمن الرحيم فرق برب الناس قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس خناس خناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس هذا فرق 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 بهرتي قل اعوذ برب الفلق بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقر ومن شر حاسد نفثت ومن شر نفثت بالخير ومن جزاكم الله خير ما شاء الله خير الله يسي ما خلني سافر قد نادر خير الله يسي خير الله هيا السلام عليكم خير الله يسي وكواس كبر هبر قدر هذا الشيء اضيق ما قال ابر قدر يدار يقيه لا قصص القياس يا دي لا قدنا قالوا هبر قدر كل بعد دي لا قدنا ان حتى ويل كاس مركو يسا قران فرق يا برب ناس خري جرعي وتشبيسي بلايا إلى إيسا إيقا صارا بلايا ورمو ورمو يا إلى إيسا تشك مركي قول أعوذ برب الفلق الأخرية والله بني الشيخ بلايا إلا يكعي بلايا بلايا قتلي ويأجي بأي بري هدرتان ورم الريحان ويس قرآن صارا ورس قرآن صارا والله بالله قنع ستدين كولومبا سوى سحرانت ورمين على ديني شق على ديني ما فيهو ورمين الشيخ عبد غني شق على ديني أمحارا وطغي أنا قال أنا أركي كرين أركي كرين ورمين الشيخ عبد ديني مليان نادي من ريحان ما قعد وكو سمايي لا دول تاجر هو تو يتوس وعي كذا عيان أنا يا مسايد في مريحان أمريكا قصي يين مسايد قال يلاند السن هي ورمجان عصام مريحان مجالات عند قالوا مليارات لقى أروريو
ديدي مساعد كيرا ديدي بلايا يا باصر العقد كقرو هيان ايا فيو والله بس فيو بني بالله يطلعي ورما ويلك يا اديركيس اوغاس يدا اوه الله اسكو دري اوه اوغاس النمدي تلقيس اللي قليي او ما انت قبل من ريحان ياهي هو قال لا ياهي ورما تاسا لفيويا ورما ريحان والله بان فيوبي ورا ياسا من ريحان هالكان يتباك عمي ورسمارك كران ورسم مغلي كران والرئيس يا حسين وابوبي علي وابوبي وردع وابوبتي عليرا وابوبي ريقرد وابوبي وطلحة وابوبي ريحمد وابوبي ريحسمان وابوبي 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 مريحا وين وردن وابوبي ريردين وابوبي لكن بوب سحر سحر بان قد شي مريحا وين سدي ريحا سنوركي سمدان سحر كي وقوة إلابا كنا جنبا وحارتي عقدد ريحا سنعي قبان ورمينا شكتان قارا قال انا شينا شكتان مريحا سنعي حسن قال قال لي إنه شفت كله يا مانت ريح حسن قال سوينا وياي ودكان قال لك ياناي علوماتين اللي يري ودلك اللي دجيي يا مانتي أم حاركي هرب هذا هي أو كم قومين هي أو سكة ترسا كا قلنا هي أو عرور كل هذا لك وين معي السلام عليك قدر أرد قول قلا قول قلا ما خرب وياي أرد حراد أرد حراد أرد أرد حراد أرد حراد أرد أرد قول قلا قول قلا قول قلا هذا حراد وردتك وسحرين الله يا ابن الريحة وسحرين وكل ما وسحرين والله بالله من الريحة وسحرين قبيلك نجدة أو قبيلك صومالية صومالية عربية خليسين سكتشرة ودي جديدين صومالية إثيوبيا سكتشرة ودي جديدين صومالية كينيا سكتشرة ودي جديدين صومالية إيغاز سكتشرة ودي جديدين بدي يبقى مالنا عبد الولي قصبة قدمية هذا الحافي ساكر با هبر قدر بالجزيرة يا سيف بطل وقطان إماراتي وقطان سكين با قدر هيا شركة صار الصومي بلاية يا طليانية فرنسية عداني رجل بلال كان صدي صومي لوا جديد استقبل جديد وبدي قدر هيا حاسوما ليس قدر بتشين مركواي عفري عيسى جديد وهل كان من قلبنا حرا يا كتير وروح إلى قصة إلهي وهذا وهذا قصة دقي آه لمن كي حسن تركي قرب كيساء هاي استنكلاو تشوي قدو جان او قرب كي حسن تركي اي مارتي فارقة تشوي كمختار ليه هاي قدو جان الهي اوغا او واحد قدو جان كوي تشوي من يابولس الهي اوغا مرحاك من يابولس للعاكت الله اقبرو هاي كالس كارك وحتى مرحاك تشوي من يابولس بيسو عيرسي بسادك دار العلوم بالي يسو عيرس او اسكر لي انا دسي انا والله بالله تالله دسي بسايد كاس بالكورب وروحا رواس حريني ور مفهيوبه ور نربي قبال من ريحان ور عادي ماها من الحويره الى كوصري كوصي سماركي كران والله بس سركر الله ما يسركر تجرين عوامدنا هو محي تدكي صرفت لها من ريحان با قدب لها قلي حاجة تبع سر يا ريح حاجة تبع سر با قدب لها قلي بقردي الصومالي يحسي اكل ترى وش هرقي ولقو الحقود قال لهم جري قران كان يدد كان يدين تان يا قدب لها قلي يا لحوك شاكتي يا الله فاني يا وفاني كما غرف يا وفاني توك توك على أبي قال يا الله ذي عشرين تعفوك لا يا هكا عن سكوك الحنية هاي تعفي أنا بستور الله واد يارسدي كلب كلب داري تعفي كلب كلب داري لك يلا ما بغل معنا سم بغل أوقف حرتود ومريحا وينا أو سومالي وينا أنا وعشرات دي الضوبنا هاي مريحان صابر نيغا يا شركو ده اقو ويراني ومن ريحانا كالو هاي الرواز دين كالو هاي وقدومي يقول كذا كالو هاي وقوياك من ريحان كالو هاي وعلماني من ريحان كالو هاي تعوفي هبار كدير يا ويا السلك ويربارك اوهو قيلة داعي تعوف تعوفو تعوفي ربنا وكوشة لقنا وكوشة ده كلب كلب لغينا تعوف هل كان انا العقدة دين قصية العقدة صدقاء صاروا ريو يا ريح تعوف كبيلا والله بالله تالله كبيلا مرأي كبيلا سمالي يقولون بأيوك تربية يقول تاكتاكت يا كبيلا إلهي أوجيه أقول بلا إلهي أوجيه سبحانه وتعالى أنا يا ذي قصو جزت أبكى يا إستر كان حاجة ده عصر بعد درر كده كجري أنا هذا سكوا قرر أنا إسا أول على الدين يا يسوع كنا ذاك سنة يا سما عند غنيش على الدين قبر الله تاجنا كسما يو أو كنت أشتري مليونير كنا قوي حولها مريحان يا أنت ده مريحان يا حولها إيجاد قيم تلاقي السي الشركة تلاقي السي تقدر كسما يو مريحان لقوم يقولي هي هي ولا سوتشوجا qorsaha anna ku dhacay jaladood oo marayaha lagu xoreynayo ayaa ka dhacaysa in la kala cararo
لكن ربنا يهوم هذا غرب حاران حولي مرة على قدر استي إلي سكون ساكن نقدان ولا أرك دون هذه لا يكيد معي سكون ساكن النقدان خلاص هو هديك على هاد درتان سحر كهلاس كفر فرو هنا لا يسوي معي هنا لا يشيو سحر كان على سكفر فرو عم بقول قبلنا يا أيضا سحر كان خلنا يا مرة حان قصة عطا واس كيس مدعويني فرماتشو هير فرماتشو هير دل الواس بعد عرن دولة أن هدينا كيد مايو هي حسي وقاس هدينا شعفيال كل طلح هي أحمد هي حسن على داري وبسكول وغسلبي دينا لا قد ريحا وين عمر يعقوب أورار سبي كل قد أعوض إلى آخرية وإنه قيس ومبهن التوت توت الشيخ هذا يدير والله لو باني أنا الشيخية وازدين أنا إلى قيس والله لو باني ملايين دولار كان المشيخ يوسف دي رديك قرر هيا حقا نعيدة قرطة اعتسام اللوغي اللوغي أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صوماليا هي صبرا بدعونا صوماليا وقاسيد من ريحان بيش من ريحان بسحر كبو فينا ايا دقال بان كتيرا جهاد بان كتيرا وحير ايد القاطة ولا ليالو تدكان ولا لها اهل كالسكو السحري اياقين لك السحري لك الفرقيي لك الفقيي بلايا اسكدر تي عدو كالغاتي دل كيسية دقان كيسية لك السحري مال كيسية حولي ساسو السوچي بلايا انت تهلي لساتك غادان ايسو قوريه والمريحان لقوة حنبي وتهلي البر وضعنا تهلي شي على سواتنا بين بير ما والله ترى الرقية الصحة والله يقف قصو مريحانو أغرسو إلى أيوة كفر فريا إن شاء الله تعالى صدح جور من أخرية هذه السحر دنبالا ينقو أركاني يقرى هبين كي صبحي قلبتي صلاة والبن أخرية أعوذ بالله من من فرمات آخر من أخرى آخر فرمات شكال جوج جوج وما بارد نكر والله دو بارين واخر نقع الكوابا كفر دامنا هي أغرسو أدو أغرسو آخر الصور يا آخر الصور أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله بدما يصير دول باتر كبو في سحرك إن شاء الله دول باتر أوي ويصير غريا أرض وريعة أبو فرايا أرد بري عام أبو فرا يا بالبات أوصل غير والله أوصل غير يا بالبات يورسق لي إيه كذا دي لا يكود بعي أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق يا كفر قل أعوذ برب الفلق من شر ما خلق إلى أنت شر شر كذا كفر فر ومن شر غاسق إذا وقب إلى وهبينكم مركب مكذب أنا شركيس لا وكبد بعدي وكفر فر بلاها خيس ومن ش
شر النفاثات في العقد الى سحروا ليالك بلايا بو في سحر كنت ما وقف الى تشرني تشلع واحد بو فينا دري دارود واحد بو فينا الى مريحه كفرفر وقف ربي يا ربي يا ربي كفرفر يا ربي مدحينا كفرفر يا ربي كفرفر يا ربي مريحان كفرفر يا ربي واسدي سي اخويا كسي كن عزيز زي رقي سي دلير سي انت مركز كله الى كفرفر كيس يالك ومن شر غاسق اذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد اذا حسد ومن شر حاسد اذا حسد الهو حسد كبر ريحان حسد يا الهو الشرك كقب الهو الشود يعقد يا عور الهو كقب الهو كو حسد يا بدح وينه الهو كو واسيد حسد يا الهو كو نبد حسد يا الهو كو دغان كودي حسد يا الهو كو من مود حسد يا الهو كو هرمر كودي حسد يا الهو كقب الى وجهه يحسس حسد يا الهو كقب ومن شر حاسد اذا حسد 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 بسم الله الرحمن الرحيم قل اعوذ برب الناس ملك الناس اله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس إله وسوس كي السحر كي بلد يا أفاد مريحان كقاد إله بلد يا باس كي السحر كي إيش كي السحر كي كقاد إله مدحينها كقاد إله واسيدة كقاد إله قناع ستادة كقاد إله وضياسة كقاد إله نبضونة كقاد إله نليرة كقاد إله هوين كقاد إله هو قور سادة إلا كلاق فروري كقاد إله مدكودة كقاد إله هيا وسياسي هو كقاد إله السوچيدي إله سادة السوچيدي إله بقودة برعاس غني إله دنتودة تص إله صومالك وجع الكدك إله هو اللي يبوليسي قميسي محرقان كالك كل كلا إلهو كديجن إلهو كعسل لح إلهو حق تص إلهو كوا جبرنا بدنا كديج إلهو كوا صمالي تعال كديج إلهو كوا مسلم كتعال كديج إلهو كوا كفر نعب كديج إلهو كوا خرافات كي بادل كي بنت نعب كديج إلهو كوا حزن ما نعب كديج إلهو كوا كوا قبيلة نعب كديج إلهو وانا جاي صرف تيالك عبس جوافتي إلهو غير جوافتي إلهو خير غير جوافتي إلهو وانا جوافتي إلهو ربي أو كبد بادي أو كديجن كوا ضل كي ضل كي يدين تقدر إلهو بلا هنا يقتان كبد بادي إلهو ودني كديج إله يا كوا شفتا أوكي يا يتوب يا شفتا كوا كنك إله كوا جميس ديدا كنك إله وصامالك كوا خير وهرسال كنك إله يا كل ود برواق السي أنا عيقبا تعرفي شغال ديني يا روينا قرش ورحولي إن الله يدين بركي والله بالله تلا يا بان أنا وحورة أنا ودين لكن سرعة مرحام بدين أيا كايو ماي I'm sorry I am so sorry إنا هوجان كمر ريحان شجعتان دلي دبت أيام كحومه إن الله لا أنت تاجن مر ريحان هوجان جسك قلا شيء تاجن ملاي I am so sorry كهر بير مر ريحان مم تلي كرتان you cannot represent مر ريحان فيلي رسبت مر ريحان ملحم بعدكتين ملحم بعدكتين مر ريحان ملحم بعدكتين مر ريحان مر ريحان ما تسكدرتين مر ريحان بالعلاء لحدرتين مر ريحان ما تكلا قيب السين مر ريحان ما مال سرع يسحر بدين اف يا أخبل ينيري هذا لا يكون معي أنت سويان صومالي وأنا صعوني سا هذيلا يكون بتفرينكو يبو فنتو مريحان مركان بو فيو قبيل قبيل بس صومالو بو فينا يا رأوغي حدد كي أويال كي نول بهانت أيام كحشرة يا هذيلا يكون معي مريحان أرتور إلى مدرب بيجو خذنا يا مبيل محوقة مكير حد بس السعر كان نوع وياه لو الحري إيش حسن ماذا هاي نوع عائلات تاعي أيه كحرن تاعي لكن برنامج كأنا والله إنه هو مرحلة سير لوفر دائما لها أو لوقف فور لها سحر كا يبلد هذه لا يكود مايو هاي سطح هذه لا يكود مايو هدا وحيد رشوف تمر من واقع شوف تمر من وعي لكن دجان كنا كان ياتي توبيان بقى هنور نبت قليل شوف تمر غر منه أبقاش السحر كابوفي رأوغي أبقى إن شاء الله وهو يمان دونا لكن خاص بانك الصوب بالعبية سحر بوفين تان وان بوفين إن شاء الله تعالى ومضو والله يستفيوبين مفيوبة ووضعنا إن شاء الله تعالى إذن كنا إسبوفي غفر وإسبوفي فلق يبرب الناس هي آية الكرسي وصوصع تآية دي سحر ما لن بقيبا نخرنينا مركة هل إسبوفي غفر وإسبوفي سوماليون ما سحرنا لسكو سحر وعكا ما
الدنيا دي ما كيا على الانترنت كه واحد كتير الصومالي أرداي أيها الناس هايست ولا ليا بيا وسعر سعر وهي ماركة نحريستا يا خير كه أوضة هذا أوضة هاس كصوب بلا وهدي لك بيت هاس ما كبلها بينا اسفر دامين هنا أنا اسفر دامين هيا ريحان ما فر دامين هيا الحويرة فر دامين هيا وغسيل فر دامين هيا إن شاء الله تعالى اسفر دامين توسعون إسا خير ويا قرآنك وأنا الدو هل هو عارف ماذا خرافة يا بين يا موليد يا سحر لو وصل قبل المولود يا شعيرك النبي هنا وحا كبه قفلوا بالنبي محمد ذات شعشة كصل اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد كصل النبي الله محمد صلى الله عليه وسلم عاورا كصل كصل لكن إلا إذا سحر من ريحانه وتالي الله يدين تفاه وضد أن أقول أي مالك إن أي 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 دلدشان ورحونا كن شرب هذا الأربعة سي أو هذا سي أو رالك سي أو أبتكا سي أو هذا سي أو مساجدك مسكين قال الله بس طبعا تقوم بها جوكتا أفرت أقول أفرت أقول إلا كنت أقول مرحاوي مقالات وانا الله خلاص سحر اسمنا لك كران هاي محد شيء يسر مركب بينبا بينما فور مليون مالا لغا رسالة سنة قصت أنا أنا يمار كران كون هر دين واني هر كرين والله بالله هر دين واني هر كرين آد بدو ما سنتين صوماليي خير كلانا تصوم مغرب كيما تكون هيا والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواسوا بالحق وتواسوا بالصبر نحوينا أنا وحن لاي كان يا تكتي السنية لو عبسينين أدقنين كان يا تكتي السنية لو عبسينين كان يا تكتي السنية لو عبسينين كان يا نقاني ها الله نحرستي ختيل سوى ورده يا سن العبسي نروي بلوس وشيني سن بالعبسي ديك بو متغاي الهي هو نحرس تري الهي هو نحرس تغان الله نحرس عيدو دمي كغلا يارو وا غوني و ادلا كود ماي نريد الواسع ايوها الله نحرس ادلا كود ماي هي على دال بورا ددك سحرنا وها او درن مغالات راعل دال راعل دال باو در الا يعل لا يا راعل دال باو در عجائب عجائب بدنا ادو غير يا عجائب بدنا سوالي انا لا تو مد السلام غنولا تو دبينا سير اسك جريال قصبين بلاي لو قوش انت الله هذه لا قد ماي هعبين بيو يعطى منه عبين بيو يعطى منه كعبين ورتشوك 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 ورانا يوم الجرتين أوصل غني إن شاء الله تعالى إن شاء الله تعالى يا رب وفين دورا إن شاء الله والله يبلا من جرتين وكبوا في السحر كدي لا قد ماي وهلا وذا قبرين لما في يوبا وقادين وركي سدان سكرات بويو قادين سكرات بولي سحر وغادين ان شاء الله تعالى بوفيدو ولينا استاق وركي سداه در ده رحوين ده الترير ده وباسه ولا سحريه لما فيوب عفري عيسى وركه ده والريحان وركه ده ولا اللي فيوبين لكن من الريحان هذا صفه ابو فيرايا يقول تاغير يقول والسلام عليكم ورحمه الله وبركاته سبحان الله وبحمده نشهد ان لا اله الا الله استغفرك ونتوب اليك.